دۇنيادا مۇنداق بىر پارچە سىرلىق رەسىم بار. ئۇ سىرلىق كۈلۈمسىرىشى بىلەن كىشىلەرنى 500 يىلدىن ئۇزۇن ۋاقىت قىيناپ كەلدى. بۇ دەل داۋىنچىنىڭ قولىدىن چىققان مونالىزا. مونالىزاغا مۇناسىۋەتلىك سىرلارنى ئالىملار ھازىرغىچە ئېچىپ بولالمىدى. بەزىلەر بۇ بىر پارچە گۆھەر رەسىم دەيدۇ. يەنە بەزىلەر بۇ بولسا بىر يەر شارىدىن ئايرىلىدىغان ئاچقۇچ دەيدۇ. لېكىن قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، ھېكايىنى يەنە ئۇنىڭ ئىجاد قىلغۇچىسى داۋىنچىدىن سۆزلەشكە توغرا كېلىدۇ. بەلكىم دېسەم ئىشەنمەسلىكىڭىز مۇمكىن، داۋىنچى پەقەتلا بىر رەسسام ئەمەس. ئۇ پەلسەپە ئىلمى، تېببىي ئىلىم، ئىنژېنېرلىق ئىلمى قاتارلىق 20دىن ئارتۇق پەننىڭ ھەممىسىدە ناھايىتى چوڭقۇر بىلىمگە ئىگە. شۇنداق دېيىشكە بولىدۇكى، ئۇ بىر كەمكۈتسىز تالانت ئىگىسى. ئېينىشتىن ئىلگىرى، ئەگەر داۋىنچى ئۆز ۋاقتىدىكى قوليازمىلىرىنى دۇنياغا ئاشكارىلىغان بولسا، ياۋروپا پەن تېخنىكىسىنى كەم دېگەندە 100 يىل ئىلگىرى سۈرگەن بولاتتى دېگەن ئىدى. 1503-يىلى ئەڭ ئاخىرقى كەچلىك غىزاغا تايىنىپ بىر مەھەل نام چىقارغان داۋىنچى مونالىزانى ئىجاد قىلىشقا باشلايدۇ. ئۇ ئالدى كەينى بولۇپ، توپتوغرا 4 يىل ۋاقىت سەرپ قىلىپ، تاكى 1506-يىلغا كەلگەندە ئاندىن ئۇنى رەسمىي تاماملايدۇ ھەمدە تاكى ۋاپات بولغۇچە بۇ رەسىمنى داۋاملىق يېنىدا ئېلىپ يۈرىدۇ. لېكىن ۋاقىتنىڭ ئۇزىرىشىغا ئەگىشىپ، نۇرغۇن سىرلار ھەممىسى ئاللىقاچان سۇ ئاستىغا چۈشكەن تاشتەك غايىب بولدى. لېكىن ئالىملار ئىنفرا قىزىل نۇرلۇق سكانېرلاش ئۈسكۈنىسىدىن پايدىلىنىپ بىر تەرەپ قىلغاندىن كېيىن، بۇ رەسىمگە نىسبەتەن تۆۋەندىكىدەك بىر نەچچە خىل پەرەزنى ئوتتۇرىغا قويدى. بىرىنچى، مونالىزا زادى كىم؟ ئىتالىيان تىلىدا مونا بولسا ئاياللارغا بولغان ھۆرمەت نامى. شۇڭا مونالىزا رەسىمدىكى ئايالنىڭ ئىسمى ئەمەس. بۇ ئايالنىڭ ھەقىقىي ئىسمى بولسا لىسا كىردىنى بولۇپ، ئۇ داۋىنچىنىڭ قوشنىسى ھەمدە ئۇ بىر ھامىلىدار ئايال بولۇشى ناھايىتى مۇمكىن. چۈنكى ئۇنىڭ كىيىنىشىدىن قارىغاندا، ئىككى مۈرىسىدىكى كۆينىكى نۇر ئۆتكۈزىدىغان گاز ياغلىق بىلەن ئورالغان ھەمدە بويۇن قىسمىدا ئالاھىدە كەشتىلەنگەن ياقىسى بولۇپ، بۇ خىل گارنېرو دەپ ئاتىلىدىغان ياسىنىش ئۆز ۋاقتىدا ھامىلىدار ئاياللارغىلا خاس ياسىنىش شەكلى ئىدى. ئىككىنچى، مونالىزانىڭ ئارقىسىغا تاشقا پلانېت ئادىمى يوشۇرۇنغان. بەزىلەر مونالىزانىڭ ئەينەك تەسۋىرىنى بىرىكتۈرگەندىن كېيىن، ئۇنىڭ ئوتتۇرىسىدا بىر تاشقا پلانېت ئادىمىنىڭ چىرايىنى بايقىغان. ئەگەر چوڭايتىپ قارىساق، ئۇنىڭ يۈزىدىكى ئىزنالارنى تېخىمۇ ئېنىق كۆرگىلى بولىدۇ. ئۈچىنچى، مونالىزانىڭ ئارقىسىغا ھايۋاناتلار يوشۇرۇنغان. ئامېرىكىلىق ئىشتىن سىرتقى رەسسام رويىن مونالىزانى كۆزەتكەندىن كېيىن، رەسىم ئىچىگە بىر قاتار ھايۋاناتلارنىڭ باش سۈرىتى يوشۇرۇنغان بولۇشى مۇمكىنلىكىنى بايقىغان بولۇپ، ئۇلار ئايرىم ھالدا شىر، مايمۇن، سۇ كالىسى ۋە يىلانلار ئىكەن. تۆتىنچى، مونالىزانىڭ كۆزىدىكى مەخپىي شىفىر. ئالىملار رەسىمنى 40 ھەسسە چوڭايتقاندىن كېيىن، مونالىزانىڭ ئوڭ كۆزىدە LV ھەرپىنى بايقىغان. ناھايىتى ئېنىقكى، بۇ داۋىنچىنىڭ ئىسمىنىڭ قىسقارتىپ يېزىلىشى. سول كۆزىدە بولسا CE ھەرپىنى بايقىغان بولۇپ، بۇ يەنە B ياكى S بولۇشىمۇ مۇمكىن ئىكەن. لېكىن بۈگۈنگە قەدەر ئۇنىڭ زادى نېمىگە ۋەكىللىك قىلىدىغانلىقىنى ھېچكىم بىلمەيدۇ. بەشىنچى، مونالىزانىڭ سىرلىق كۈلۈمسىرىشى. بۇ بەلكىم بۇ رەسىمنىڭ چۈشەنمەك ئەڭ تەس يېرى بولۇشى مۇمكىن. تەكشۈرۈشلەرنىڭ كۆرسىتىشىچە، رەسىمدىكى ئايالنىڭ بەخت كۆرسەتكۈچى 83%، بىزارلىق كۆرسەتكۈچى 9%، قورقۇنچ كۆرسەتكۈچى 6%، ئاچچىقلىنىش كۆرسەتكۈچى 2% ئىكەن. كېيىن ئالىملار ئۆلچەش ئۈسكۈنىسىدىن پايدىلىنىپ، رەسىمنىڭ ھەممە يېرىدە دېگۈدەك بىرنىڭ نىسبىتى 1.618دىن ئىبارەت ئالتۇن نىسبىتى قائىدىسىگە ئەمەل قىلىنغانلىقىنى بايقىغان. بۇ نىسبەت بولسا ئادەمدە ئەڭ ئاسان شادلىق تۇيغۇسى شەكىللەندۈرىدىغان نىسبەت دەپ قارىلىدىغان بولۇپ، بۇمۇ مەيلى قايسى نۇقتىدىن قارىغاندا، ئۇنىڭ قارىماققا سىزگە قاراپ كۈلۈمسىرەيدىغانلىق سەۋەبىنى مۇۋاپىق چۈشەندۈرۈشكە ئىگە قىلىدۇ. ئەمەلىيەتتە مونالىزانىڭ نېمىشقا شۇنچە نامى چىقىشىدا يەنە بىر مۇھىم ئامىل بار بولۇپ، بۇ دەل دۇنيانى زىلزىلىگە كەلتۈرگەن مونالىزانىڭ ئوغرىلىنىش ئەنزىسى. 1911-يىلى سىر ئىشچىسى پروجا لوۋېر سارىيىدا خىزمەت قىلىۋاتقان ۋاقىتتا، ئۆزىدىكى پىششىق ماھارەتنى ئىشقا سېلىپ، رەسىمنى ئوغرىلاپ چىققاندىن كېيىن، ئۇنى ئىتالىيەگە ئاپىرىدۇ. ئۇنىڭدىن كېيىنكى 2 يىلدا مونالىزانىڭ ئوغرىلىنىش ئەنزىسى خەلقئارا خەۋەرگە ئايلىنىدۇ. بۇ ۋەقە پۈتۈن فرانسىيە ھەمدە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى گېزىتلەرگە بېسىپ تارقىتىلىدۇ. شۇنىڭ بىلەن ئۇنىڭ نامى تېخىمۇ چىقىدۇ. دۆلەت گۆھىرى دەرىجىدىكى داڭلىق رەسىم بولغاچقا، سۆھبەتلىشىش ئارقىلىق ئىتالىيە بۇ رەسىمنى فرانسىيەگە قايتۇرۇپ بېرىشنى قارار قىلىدۇ. ئاندىن بۇ ئىشنىڭ ئاخىرى ئايىغى چىقىدۇ. بۈگۈن بۇ رەسىم دۇنيادىكى مەشھۇر مۇزېي، فرانسىيە لوۋېر سارىيىدا ساقلىنىۋاتىدۇ. ئۇنىڭ باھاسى 830 مىليون ئامېرىكا دوللىرىغا يېتىدىغان بولۇپ، دۇنيا جىننېس رېكورتىدا قىممىتى ئەڭ يۇقىرى بولغان گۈزەل سەنئەت يەككە بۇيۇمى ھېسابلىنىدۇ. ھەر يىلى ئۇنىڭ نامىنى ئاڭلىغان مىليونلىغان ساياھەتچىلەر پەقەتلا مونالىزانىڭ ھەقىقىي قىياپىتىنى بىر كۆرۈۋېلىش ئۈچۈن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن كېلىدۇ. گەرچە ناھايىتى كۆپ ئادەم رەسىمدىكى سىرلارنى ئاللىقاچان ئېچىپ بولغانلىقىنى جاكارلىغان بولسىمۇ، لېكىن قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، بۇلارنىڭ ھەممىسى پەقەت كەينىكى كىشىلەرنىڭ بىر خىل پەرىزى خالاس. مونالىزاغا مۇناسىۋەتلىك ھەقىقىي سىرلار، بەلكىم ئۇنىڭ ئەنە شۇ سىرلىق كۈلۈمسىرىشى ئىچىگە مەڭگۈلۈك پېچەتلەنگەن بولۇشى مۇمكىن.